ويجب عليك ان تحترم آداب الجلسة، لان احنا محكمة عراقية تنظر بجرائم دولية اختصاصها الجلسة محترمه. ثبت هاي العبارة، طبعا تلفظها المتهم صدام، ثبت هاي اللفظه. المحكمة راح ابينها. اطلب، انا غير ملزم عدم الحضور في هذا القفص لانه انا يجبني ان احضر. انا راح ارغب ببيان.